سلام كمي توعلو كبرات تخاطاتلتين لومي علت عربي 23 قنبوت 2024 حزنا ينزمتنا زيناتات نواغم نغربولو ساعات أخيلهم ناي وترو تخاطاتلتين مخان سبسكرايب كتقبرون ناي چانلنا بيتسب كتكونون دا تلابخون كسافت أما ختكتاتنا بخبري عدم كوخوب تتعوتاي عالمنا إيرتراوي ألكسندر إساق نهزبي إيرترا يوحانايلوم كوخوب تتعوتاي كعصدري عالمنا ناتكا إنجليزاويت كلب نيوكاسلن إيرتراوي ألكسندر إساق بأقاتامي مبر 33 عامت معالتنا نملا هزبي إيرترا نيمكو عبسحنا سناي ملوختو محلاليفوم أدالوتي نافا برس بوغنوم ألكسندر إساق أبتي نغوس كلهم سبورتات زخونا ديسيبلين كعصو أغري نغيسكا مزلعالو أمزغبتي شوتو بريمير إنجليز كونكا ودركا مززامكا نكو حقو سكاي بلخا ملا هزبي إيرترا باخا حبون مخان أنا رقاقتسلكا خبلون زينات كعوتا بكرنيات سنبلا تنتنا بمقطامو دمام نتي هاوحو ميليسو دمكت وسيخلو يركب موباحي بالكايلوم كم أون مرحت السودان نمتن بالمبر 33 عامت ناتنتنا بإيرترا بمكتل بريزيدنت مالك عقار الأولوي بايتو استمر حيل علوي لوخ منقس السودان نخبري مبر 33 عامت ناتنت إيرترا نمتن بالنا بإيرترا أمري حلوم بمخنيات مبر 33 عامت سنبل بعد ناتنت إيرترا كابز تفلالي مرحتي هاجرات عالمنا ناب حزب منقس السراويت إيرترا نيوهانا من اختاتي وحزب مرحتي هاجرات إيطاليا فدريشن روسيا تشاينا عباي بريطانيا حبورات إمارات عرب جرمن نقسم سعود عرب شيوادر ريبابليكاوي تركي سنغافور ريبابليكاوي هندي دبوب كوريا دبوب أفريقيا نقسمت موروكوم أستراليا عمان مالطا ريبابليك أوزبكستان محدار فلسطين مالاوي زيمبابوي زامبيا تشاد جبت أستراليا إسبانيا كروشيا وزت زركبن بزحات حجرات كابتن حزب المنقس سراويت إيرترا يوحنا ملختي مبل 33 بعدنا تمت جلت حجرات كونان كلوم بريزيدنت إسحاق أفوركي مامولوت عناوات تمنين كمون وكيل بريزيدنت عبد الفتاح السيسي اب امباسي هاجر إيرترا كتامون بيروم وكيل بيت صحفة بريزيدنت عرباوي ريبابليك جبتي عبد الفتاح السيسي بمخنيات مبر 33 عامت بعلنا سنة إيرترا يوحنا هاجرون مغلاص اب امباسي هاجر إيرترا اب كايرو ترخيبو بسمت بريزيدنت كتامون بيروم ابتي اغاطامي فጻሚ ጉዳያት إيرترا اب جبتي اتو حبيب محمد عثمان تقبلوم اب دبوب تل أفيف بزقات مباسي إيرتراويان بوليس نخدت زيقاتات قيدوم اب دبوب تل أفيف بزقات مباسي سلسة إيرتراويان سدتنياتات نسلسة ماكلاي قدات كم زوردوم إسرائيل تايمز قريتام توم إيرتراويان بأمانن أباترن حدهم كم سهرارو مخقلت سنكالوم بوليس نتوم اب تقوم تسترخبو كبتلوم كاللو كلت خواتهم دمام تحت غيد همزاتو تقريتوم نتخونتات كتهدادو كابزوف حدا خابتوم بوليس بأمني تهاريمو بفوكس قوصلن كالوم اب كتما تل أفيف مونغو دغفت هغره سخونن دليت لوط إيرتراويان كصالي باسن عنغرغرن كم زغاطم يفلطم بتشعات غنبوت 2024 حدا كاب ابالات برغيد محمدوم اب كبابي اكتيف كم استغطل يذكر كبلو منጭታት حبيروم منقسي تركي اب تግራይ بكينات تاسي تاريخو مسجد النجاشي ننور مملاس كحجزيم امونغو مينستري توريزم ايثيوبيان امباسادور تركي اب ايثيوبيان تخاطت زيته دحر مكيادوم منقسي تركي نمغبر نغوس احمد نجاشي زخونه مسجد النجاشي نمصغان زدل فاينانساون تكنيكاون دغف كغبر كم استسامع لهم غليصوم تي تاريخاوي مسجد اب كليل تግራይ اب استخيده نكلت عامت كينات كابزعانو بزحت تاريخاون هايمونوتاون بوتاتات حد خوينم تي مينستري مدلو ستاندرد صغنا 5 زمن تي سراح دحر حيدت معالتات بوغا خجمر مخانو غليصوم بتوسخيت ناي صغنا سراحات كاب ايجنسي متحبارن ميوهادن تركي بوجله كيلاتات زقوزاصر كخون كلو ببعل مزي قرصتات ايثيوبيان بيرو ባህልን ቱሪዝምን ክልል ትግራይን ከም ዝቆጻጸሩ ተገሊጹም አርነጃሺ ነጋሽ አህመድን መስጊድ አመካ ስደትን ስቅያትን ሲዒቡ በሰሓባ ነቢ መሐመድ ናይ መጀመርታ ሐጅራስ ዝተፈጸመላ መስጊድም መሕዳስት መስጊድ ድሮ ብደገፍ ኣብ 2018 ምስ 15 መጋበር ብጾት ነቢ መሐመድ ተገይሩ ስለዝነበረም ክሳብ ሕዳር 2020 ኩናት ኣብ ልዕሊ ትግራይ ዝውላ ተበጻሕነት እዚ ታሪኻዊ ቦታ በበጻሕቲ ከም ዝወሰኸ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉን ከሎ ኣብ ዓለም ለኸ ትካል ሳይንስን ትምህርትን ዩኔስኮ ዝተመዝገበት ጥንታውን ታሪኻውን ሓወልቲ ኣክሱም ግቡእ ሓለዋን ክንክንን ስለዘይተገብረሉ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ሓደጋ ወዲቑ ከም ዘሎ ኣብቲ ዓውዲ ዝነጥፉ ምሁራን ዩኒቨርሲቲ ኣክሱም ገሊፆም ጥንታዊ መግለፂ ታሪኽን መንነትን ህዝቢ ትግራይ ዝኾነ ሓወልቲ ኣክሱም
ብሰንኪ ኩናት ትግራይ ይኹን ዝተፈላለዩ ምኽንያታት ኣብ ሓደጋ ወዲቑ ከም ዝርከብ ዘረድኡ ኣብ ዩኒቨርሲቲ ምሁር ምሕደራ ሓድግን ስነ ጥንትን መምህር ሓድጉ ዘርኡን ሓድግታትን ኢትዮጵያ ጥምት ተገይርሉ ክስራሕ ቃል ተኣቲጓ ዋላ እኳ እንተነበረን ዛጊ ዝተሰርሐ ስራሕ ብዘይምሕላው እቲ ሓወልቲ ይኹን ኣብ ትሕቲኡ ዘለዉ ቅርስታት ኣብ ሓደጋ ወዲቖም ይርከቡ ኢሉ ኣብ እዋን ኩናት ሓድግታት ጉድኣት ክበፅሖም ዘይግባእ ዋላ እኳ እንተኾነ ሓድግታት ትግራይ ግና ከቢድ ጉድኣት በፂሖም እዩ ዝበሉ እቶም ምሁራት ብሓፈሻ ሓድግታት ትግራይ ብፍላይ ድማ ኣብ ዩኔስኮ ዝተመዝገበ ሓወልቲ ኣክሱም ቁልጡፍ ጽገና ክግበረሉ እቶም ምሁራት ተተሓሳስቡ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብመንገዲ ፕሬዚደንት እቲ ሃገር ጆ ባይደን ንፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ብመሰረት ዝገበረሉ ዕድመ ኣብ ኣሜሪካ ከም እተቐበሎ ተገሊጹ ኣብዚ እዋን እዚ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ወግዓዊ መንግስታዊ ዑደት ኣብ ኣሜሪካ ድሕሪ ልዕሊ 15 ዓመታት ብመራሕቲ ኣፍሪካ ምብጻሕ ንኣሜሪካ ዘካይዱ ንፈለማ እዋን እዩ እዚ ዑደት እዚ ፕሬዚደንት ጆ ባይደን ካብ ሩስያን ቻይናን እናወሰኸ ዝኸይድ ዘሎ ጽልዋ ኣሜሪካ ንኣፍሪካ ዘለዋ ተወፋይነት ዳግማይ ከረጋግጽ ዕድል ዝህብ ኢሎም ኣብ ሓደ እዋን ብሰንኪ ሕሉፍ ክሲ ICC ኣብ ዋይት ሃውስ የተጸበናይ ጋሻ ዝነበረ ሩቶም ሕጂ ቁልፊ መሓዛ ኣሜሪካ ኮይኑ ኣሎ ክብሉ ጸብጸባት ማዕከና ዜና ገሊጾም ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኬንያ ሜግ ዊትማን ኬንያ ከም ርጉእ ዲሞክራሲን ማእከል ቴክኖሎጂን ዘለዋ ተራ ብምጉላሕ ንመሪሕነት ሩቶ ከም ዘድንቆ ገሊጹ ዋላ እኳ ኣብ ውሽጢ ሃገር ብድሆታት እንተሃለዋ ሩቶ ኣብ ለውጢ ክሊማን ማሕዋዒዳታትን ንኣፍሪካ ከም ዝጣበቕ ገሊጹ ኬንያ ፖሊስ ናብ ሄይቲ ክትሰድድ ምዃና ምስ ኣሜሪካ ዘለዋ ናይ ጸጥታ ሽርክነት ጉልሕ ዝበሉ እቶም ጸብጸባት ባይደን ዝሓለፈ ዓመት ናብ ሓደ መራሒ ትሕተ ሰሃራ ዘቕረቦ ጻውዒት ንሩቶ ጥራይ ነይሩ እዚ ድማ ነዚ ስትራቴጂካዊ ዝምድና ኬንያን ኣሜሪካን ዘንጸባርቕ ኢሎም ይኹን እምበር ዝምድና ኣሜሪካን ኣፍሪካን ምዕንቃፍ የጋጥሞ ከም ዘሎን ብፍላይ ኣብ ኒጀር ብዕልዋ መንግስቲ ምሕዝነት ካብ ኣሜሪካ ናብ ሩስያ ከም ዘሰጋገረ ይግለጻሎም እዚ ድማ ነቲ ጸጥታዊ ሽርክነት ምስ ዲሞክራሲያዊ ክብርታት ሚዛን ንምሃብ ዘጋጥም ሰፊሕ ብድሆ ኣሜሪካ ዘጉልሕ ኢሎም ቀዳማይ ሚኒስትር ዓባይ ብሪጣንያ ሪሺ ሱናክ ኣብ ዝመጽእ ዘሎ ምርጫ ዳግማይ እንተተመሪጾም ሓተት ዕቑባ ኩሎም ጠርኒፉ ናብ ሩዋንዳ ክልእኾም ክብል ተሰሚዖም ከም ውጽኢቱ ድማ ኣብ ሩዋንዳ መስርሕ ሕቶ ዕቑቦም ክግምገም ምእንቲ ብዘይሕጋዊ መንገዲ ናብቲ ሃገር ዝኣተዉ ስደተኛታት ናይ ምልኣኽ መስርሕ ክደንጉዩ ምዃኑ ነጊሩ ፖለቲከኛታት ዓባይ ብሪጣንያ ቅድሚ እቲ ምርጫ ስደተኛታት ናብ ሩዋንዳ ብምልኣኽ ዘይሕጋዊ ስደት ንምግታእ ዘለዎም ተወፋይነት ከርእዩ ትፅቢት ትግበር ከም ዝነበረን እንተኾነ ቀዳማይ ሚኒስትር ኣብ ብ27 ሰነ 2024 ዝካየድ ምርጫ ዓባይ ብሪጣንያ ደጊመ እንተተመሪጸ ነቶም ስደተኛታት ኩሎም ከውጽኦም ኢሉ ቃል ከኣቱ ተሰሚዑሎም ብኣንጻሩ ኣንጻር ቀዳማይ ሚኒስትር ሪሺ ሱናክ ኮይኑ ዝወዳደር ዘሎ ሊበራላዊ ሰልፊ ኣብ ምርጫ እንተተዓዊቱ ነዚ ውጥን መንግስቲ ክስርዞ ምዃኑ ቃል ኣቲሎም እዚ 240 ሚልዮን ፓውንድ ዝግመት ውጥን ኣብ መንጎ ክልቲኦም ቀንዲ ተቐናቐንቲ ሰልፍታት ዓቃባውያንን ሌበር ፓርቲን ኣብቲ ንሽድሽተ ሰሙን ዝቕጽል ጎስጓስ ምርጫ ዓብይ ፍልልይ ክኸውን ትጽቢት ግበር ንዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ዓርቢ ዝበልናዮም ትሕዝቶ ዜና ናብ ዝፈጽምና ኣለና ንሰላም ምክትታልኩም ብልቢ የመስግን ሰላም